السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ اے ساݙی اڄ دی ویڈیو انہیں دوستیں کیتے وے جیڑھے غیر قانونی طریقہ اختیار کر تے سعودی عرب وچ داخل تھیوݨ دی کوشش کریندے وین۔ غیر قانونی طریقہ سرحد آلا نہ، او ہک شے الگ ہے۔ اے غیر قانونی طریقہ ایئرپورٹ آلا ہے۔ ایئرپورٹ دے ذریعے غیر قانونی طریقے نال سعودی عرب وچ ہک پاکستانی داخل تھیندا پیا، جیکوں طائف ایئرپورٹ دے اتے پکڑ گھدا نے۔ پہلے ٻہوں سارے ایہو جئے غیر ملکی پکڑے نے جیڑھے غیر قانونی طریقے نال سعودی عرب وچ داخل تھیوݨ دی کوشش کریندے پان۔ اے غیر ملکی سعودی عرب توں ڈیپورٹ ہوندے وین، اپݨے ملکیں جیڑھے ویندے وین، ہتھیں دے فنگر وغیرہ چینج کرویندے وین تے ولا فوراً ولݨ دی کوشش کریندے وین۔ لیکن انہاں the data ہوندا ہے پیا، ایئرپورٹ تے پکڑیے ویندے وین۔ ایویں وی اے پاکستانی پکڑیا ڳئے طائف ایئرپورٹ دے اتے۔ ایں پاکستانی دے بارے ݙسائے نے جو اے غیر قانونی طریقے نال سعودی عرب وچ داخل تھیندا پیا تے طائف ایئرپورٹ تے پکڑیا ڳئے۔ باقی ایندے بارے مزید تفصیل کہیں نہ ݙتی جو اے ہتھیں دے فنگر چینج کیتی ودا یا پاسپورٹ چینج کیتی ودا۔ زیادہ تر بندے جیڑھے ڈیپورٹ تھیندے وین او ایہو ہی کم کریندے وین، یا ہتھیں دے فنگر چینج کریندے وین یا اپݨے منڈھوں پاسپورٹ ہی چینج کرویندے وین پیسے وغیرہ بھر تے، ولا اپݨے ملک وچ پیسے نال ویزا لوا گھندے وین تے ٹکٹ گھن تے سعودی عرب ونڄݨ دی کوشش کریندے وین، لیکن ایئرپورٹیں تے پکڑیے ویندے وین۔ اے ہک پاکستانی طائف ایئرپورٹ تے پکڑیے، اے وی غیر قانونی طریقے نال ویندا پیا۔ جیڑھے دوست ایہو جیہاں رستہ اختیار کرݨ چاہندے ہو تاں میں سوکوں ہٹکیساں، نہ ونڄائے۔ ہݨ سعودی ایئرپورٹ دے اتے جدید سسٹم لڳے کھڑے وین۔ کجھ عرصہ پہلے بندے ایویں کراس کر ویندے ہن، لیکن ہݨ بالکل ہی کراس نہیں کر سڳدے۔ ایں شے دا دھیان کرائے، اپݨے پیسے وی تے ٹائم we ضائع کریسو۔ ہو سڳدے سعودی عرب پڄݨ دے اتے جیڑھے پکڑیتو ولا سزا ہی ݙیونے۔ ایندا بہتر قانونی طریقہ ہے، پہلے اپݨے پرنٹ وغیرہ چیک کراؤ۔ اگر پابندی نہ ہووے تاں سفر کیتا، پابندی ہووے تاں ولا کئی عرصے کیتے جنب ڳیا، دوبارہ ولا اپݨے پرنٹ چیک کروائے۔ کیونکہ ٻہوں اینجھے افراد 5 سال بعد وی سعودی عرب وچ کراس کر چکے وین، جیڑھے جیلیں دے ذریعے ڈیپورٹ تھئے ہن۔ ٹھیک ہے سنگت، اے ویڈیو پسند آوے تے لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔